خب درود هموطنای عزیز برادران دوستو امیدوارم که یک شما خوب صحت سلامت و سربلند باشید. واقعی زمستان خنکی همین زمستان لباس شگنده میبینم غوث وزمین راهگردی همه همه چیز یک مشکلی خچه داره. دوتا بگیم ای تایا بریج ای بلوش بگیم که خیلی بروگ میپوشه غوث پاتینکای غوث وزمین برای ما تویستون دوست میدارم. خلاص مسئله این نیست. مسئله بگیم که امروزه در سخن امام علی رحمان میخواستم کمی کجلگی های سخن امام علی رحمان درست کنم و برای امام علی رحمان یا حکومت امام علی رحمان بگیم که یک سوال بمانم. اگر شما پدر کنین و علیکم السلام در لایکاتون گفتیم گپو اگر شما پدر کنین ببینین پدیلیت کنین کامنتاری کنین پادپیشات کنین البته گفتیم گپو در این مسئله گپ میزنیم. یتیم ها یعنی که امام علی رحمان در پیام سالانش درباره یتیم ها گفت. درباره یتیم ها گفت که من هر جای میرم یتیم خانه میدارم و بسیار گفت تغییرات ها در یتیم خانه آمدگی هست. از من مقایسه میکنم با سالهای 90 گفت. با سالهای 90 95 من مقایسه میکنم که او سالها خوردنی هیچی نداشتن، زندگی نداشتن و عین حال بسیار شرایط خوب آماده کردگی هستم برای یتیم ها گفت امام علی رحمان. و در همه سخن امام علی رحمان من هم سوال داشتم و هم عموما بگیم که همین مسئله را یک وسیع‌تر و روشن‌تر گفته گذشتنی هستم. ببینید دوستای عزیزم سالهای 90 95 چقدر یتیم بود در تاجیکستان. اگر بین از روی استاتستیکش بگیریم خب امروز چقدر ما یتیم داریم در تاجیکستان؟ همین خیلی نیست. یعنی که سالهای 90 اگر ما 3000 4000 5000 یتیم داشته باشیم حاضر 100,000 یتیم داریم در تاجیکستان. حاضر 100,000 زیاد یتیم داریم. شاید 200-300,000 یتیم باشه. یعنی که امام علی رحمان در همه جا یک فکر نکردی که در 30 سال حکومت داری تا 10 برابر یتیم افزود و از کجا افزود این یتیم؟ همین سوال ها یگان بار خط غم نمیته امام علی رحمان که سال 90 چند یتیم خانه بود و چند یتیم بود 95 و امروز چند قدر هست و سبب یتیم را در یتیم خانه پرتافتن در چیست؟ یک بار دیگه همین سوال هم امام علی رحمان اگر یک بار در سرش میشیشتی فکر میکردی فکر کنم که جواب شمی یافتی اگر که عقلت کار کنه. ما مردم تاجیکستان اگر بسیار آدم را اگر پرسی امای اوگاییم میگه تقای اوگاییم امکی اوگاییم گفتگی گپ ها هست. همین خیلی است. یعنی یا کیها بدن اوگایی ها از بس که مردم تاجیک یتیم در کوچه پرتافتن عادت نداشت. یعنی البته که امش خالش امکیش تقاییش و فرزندهای او را چیکار میکرد؟ به خود میگرفت اگر که وفات کنند. و امروز مثال اکای ما وفات کرد، زنش وفات کرد
و 5 فرزندی او یتیم موند، یتیمی کل. من در غریبی، اما از همین غریبی همو را نسپاریدیم در یتیم خونه. در دیگر جا گفتیم که نه، این کاری درست نمیشه و فرزند یکم است. دیگر ما چقدر عذابم بکشم، یعنی که باید ما او را نپرتایم، کلان کنیم. خب خودمون گرفتیم و خدا را شکرش کلان کردیم. امروز دوران هر یک تاش بگیم مردک شده ایستادن و یک روز نه یک روز دیگر میبینیم که هر یک تا راه خچمی و زندگیش میرود. و همچنان من باوری کامل دارم انسان هایی که پدرش وفات میکنه، مادرش وفات میکنه، یگان حالت هایی که هست، البته که او را یا عمش یا خالش یا اکش یا دودرش یا خواهرش یا اپش فرزند او را میگیره. امام علی رحمه اینجا سوال پیدا میشود، یتیم خونه بدگی کودک ها از کجا هستند؟ اونو از کجا هستند؟ اگر که سوال جواب داده نتونیم، من جوابش هم دارم. اونها، من اولا که از همون کودک ها بگیم بخشش میپرسم که در دیلاشون سخت نرسن. اونو از عیش عشرت هستند، اونو از ناچاری هستند. یعنی یک زن از ناچاریش تن خودش میفروشه، حامله دار میشوه، نمیتونه ابورت کرده، گرفته نمیتونه، او را تولد میکنه و او برای زندگی تنش فروختگی بود و او کودک میبره میپرتویه در یتیم خونه. یا مرد زن عیش عشرت میکنن، فرزند به دنیا میان، نه ایش قبول میکنن نه اوش، میبرن میپرتوین در یتیم خونه. یعنی همین دسترخوان عیش عشرت کی باز کردگی از پیش مردم ده ساختار خودت امام علی رحمه. اون چیزی که ساخته بودی انا هم ساختار خودت، انا همین شرایط آورد. و سبب دیگری که چی با یتیم خونه میبرن میپرتوین را. سوال برای چی میبرن میپرتوین؟ برای اون که شرایطی نگاه کردن، شکمی او را سیر کردن، پوشاندن مردم نداره. این سوال باید بته داده شوه امام علی رحمه که تو چی ساختار ساختی؟ خیلی که تو همون قدر عقل داری، ای دنگرم که عقل میشوه، ای زیاد نمیشوه دیگه. یک انسانی که در کودکیش شکمش اینان سیر شدگی نیست، عذاب کشیدگی است، همون خدا رحمتی پدرت هم فکر کنیم که رنگ خودت یک انسانی همین در حیات خچه نیافتگی انسان بود که تر نام داده نتونستی، نمی عذاب قطعی کلان شدی. انهمی شرایطی که آفریدی امروز مردم در انهمی روز اومد زد. یعنی این همه چیز دست کرده خودت است امام علی رحمه. ناتوانی رهبری تو است، دیگر اینجا کسی گناهگار نیست. اگر یک مادر بتونه فرزند چه نان داده، او برده در یتیم خانه نمیمونه کودکش. خب عموما بدن یتیم خانه من فکر میکنم برای مردم تاجیکستان باید ننگ ناموس باشه که تاجیک ها یتیم دارن گفتگی کلمه ده. مثال دولت در من باشه، من رهبر باشم، این خیلی حالت ها میشوه. نه این اوجی که امام علی برداشتگی است، البته یک حالت ها میشوه، اما هر یک انسانی که یک یتیم میگیره، او یتیم برای نگاه کردنش ماهانه برای بگیم 2-3 هزار سومان به مطابق شرایط اونم زندگی که نان و آب و شکر قند پوشاک هم گودک ده میرسیدگی هم قدر پول مبلغ جدا میشوه. یعنی آیلیگ میگیره. یک آیله برای یک کودک گرفت 2000-3000 سومان آیلیگ میگیره برای اونم گودک نگاه کردنش. یتیم خونه از بین میروه. البته که هر یک
модарои мо, ҳар як бигем инсонҳои мо мегиранд, якта дута гудак мегиранд. чем ҳамун модаре ки рафта дар Россия полшӯӣ мекунад, аида дута сета гудака мегирад 2000 сомонӣ 6000 8000 сомон моҳона бигем ки мегира. ҳам гудакода овқот мешава, ҳам шиками худаш тер аст, ҳам гудакоша шикамиш тер аст. барои нигоҳ кардани ӯ шароити бигем додар худат чика истироҳат кун. хоб яъне шароит мешава барои ӯ. намеравад дар Россия кор куна, мегира 4 та гудака 8000 10000 сомон моҳона мегира. ҳам гудакора нигоҳ мекуна, ҳам гудакои хича нигоҳ мекуна, ӯ пулқати ҳам зиндагиш хуб мешавад. 10000 8000 сомон $800 $1000 3-4 гудака бигира $1000 пул мегира. зиндагиш барои нигоҳ кардани кудако мегзарад. айб аст тоҷик ятимхона доштанаш. айб аст. солҳои пеш чӣ хел ки гуфтам ку амаи угае мегуфтан, холаи угае мегуфтан. яъне угаӣ чӣ буд? мегирифтан кудакора, намебурдан, намепартофтан, калон мекардан, шу медодан, зан медодан. яъне ки нигоҳбин мекардан. имрӯз на танҳо ин гудакои дигар каса, балки гудакои хичона бурда партофтестанд. азбас набудани шароит тавоноӣ надора гудакша нон бита, ки мега хавн ҳамҷа гречка метанаш, макарониш метан, ҳарчи битан дигар ҳамҷа зинда мемона и гудак. дар хона барои нигоҳ кардан гудака пули мактабаш, пули садикаш, пули хӯрданаш, пули либосаш. хоб яъне ӯ ча қудрат намекуна и пулора бита. гудакш бесавод мемона, дизд мешава, алкаш мешава. маҷбур бурда партофтестан кудакора, маҷбур. ин савол бояд ба ту боша Эмомалӣ Раҳмон. ин масъалаи ятим масъалаи таъриф кардани ҳукуматдорӣ нест. муқоиса ба соли 90 кунем. мо муқоиса ба соли 90 бояд численности ӯро кунем, ҳисоботи ӯро кунем ки соли 90 мо чанд ятим доштем, имрӯз чанд ятим дорем. оё мо плюс кардем, ятиморо кам кардем ё ятиморо зиёд кардем? якчанд акамҷа бошак бугум, вале мисли як чӣ бар ин мешава. во чӣ хел гӯем, як таърифкардагӣ бар ин мешава. ман одат надорам картамонум аз мардум пул ҷамъ кунам, хеле одатҳо надорам. аммо аз маоши худам, аз меҳнати худам ҷамъ мекунам. баъзан ҳолатҳо через баъзан одамҳо кӯшиш мекунам дар ҳамн ятимхонаҳо, дар ҳамн хонаҳои бигем одамҳои маъюб, ягони инсон касалиҳо, ҳамн як қопча орд боша я чӣ боша, ҳамн мегӯм ёрдам кунам. ҳамн на видео мекунам, ира на публикават мекунам, на ҳичи. простам хеле ёрдам мекунам через дигар одамҳо. хостум дар ятимхонаҳо ҳамин хеле як каме бигем ки як празднични карда битам, як ош кунам битам, намедонам як абед кунам битам, як овқот чон кунам, ягон овқоти состар кунам бихӯрам. дар ҳолати ятимхонаҳо мераванд, фақат ба иҷозати ҳукумат ин кор карда мешавад. яъне ки бояд бонус кор куна ҳукумати Эмомалӣ Раҳмон имрӯз аз ятим. ин чиза Эмомалӣ Раҳмон дар суханрониш, дар паёми солонаш худаш нишон дод, эътироф кард ки мо бонус кор мекунем. мо шароити ятиморо аз соли 90 имрӯз хеле хуб кардем. бояд соли 90 меистод. яъне дунёи қадар пеш рафта истодааст. интернет, телефон,
медицина руш кард, дигар ино ба ту чӣ рабт доранд? фарз кардем ту намебудӣ агар президент, ин чиз намешид гуфтанӣ? яъне гуфтанӣ ки ин чиз намешид? албатта мешид ин чиз. мо мехоҳем, намехоҳем, ин чиз мешид. ва ё ки ту мехоҳӣ ё намехоҳӣ, ин чиз мешид. эмомалӣ ин ба ту бидани ту ё набидани ту ягон рабт надорад. бидани ту баръакс пешраҳира чӣ қадар гирифт ки Тоҷикистон шояд имрӯз 100 дараҷа рушд мекард, не ки 1 дараҷа рушд кард. 99 дараҷаи дигар қафо монд Тоҷикистон аз пешравӣ ва аз дигар чизо. ин аст бешармии ту, ин ҳаст ки бешармӣ имрӯз мехезӣ ятима барои худат як бонус я велюн мекунӣ, як намедонам як чизи сиёсӣ мекунӣ ки мо шароити ятиморо хуб кардем. биё ту мада нишон бите ки 90 чанқа ятим буд, имрӯз чанқа ятим аст. биё статистикара бирор ва аз куҷо шиди ятим. биё статистикара бирор 90 аҳолии Тоҷикистон ҳозир чанқа шид. ту статистика қати бирор гапза, на бонус қати, на худнамоишӣ. мо кардему шароитошона хуб кардему, ман бевосита пул даё жилет намекунам, ҷидо мекунам ва ғайра коро. як президенти кишвар мехеза агар ягон плюси дигар дошта бошад дар ягон ҷо мехеза ҳамира гап мезана. ин надоштани ягон плюси дигар, ягон дастовард дигар ту надорӣ. беғарз аз ҳаме ки маҷбурӣ инами ятим да додагӣ нона ту бихезӣ дар мардум хита худнамоишӣ кунӣ, бар ятимо таъна кунӣ ки мо пула додестем. ту пул аз куҷо гирифтестӣ? пул аз куҷо аст? пул пули миллат аст. ту як бор оиликота бахшидӣ, дигар президентҳо барин гуфтӣ ки ман госаписпичени даем, мара оиликам 5 моҳаш дар ятимхона бирава, 1 солаш дар ятимхона мерава, 5 моҳаи дигаш дар бигем ки дар хонаи пиронсоло мерава. гуфтӣ ягон чӣ? як конститутсияи нави навиштагии ту дар ёдам аст. мара бояд телефон ма битан, обум бепул боша, духтурон бепул боша, интернетам бепул боша, моҳона фалон пул бояд мада битиян, ма ин кора кардам. ту ягон кор кардагӣ нестӣ. ма дар ҳамун навор гуфтагӣ будам дар ҳамун талаботи ту аз ватан ки тура охрана дошта бошӣ ва одиқ кунӣ ва самолётат битана, тамоми проезду полётат бепул боша. ма гуфтам ку ҳамун навиштаҷотат бисёри баъд шид рафт, варақош ғавз шид. варақоша камтар ка ки вақти хеле кулелаш кардем азоб накашӣ, майдатар шава азоб накашӣ. чӣ қадар варақ талаботат зиёд шид, китоб ки ғавз шид, вақти ӯ китоба хеле кулела кардем ӯ ғавз мешава ку зуруд меоя. барои ҳамун дар тоҷикои мо як матали хуб аст. ӯ меган нафси бад балои ҷон меган. анамун нафси бад айтида балои кун мешава. эҳтиёт ки ин чизора. эмомалӣ раҳмон. барои ҳамун дӯстои азизам, вақте ки мо мебинем як президент мехеза аз ятим бонус кор мекуна, аз ятим бонус кор мекуна ва мехеза мега ки ман ятимда аз солҳои 90 дида имрӯз хеле зур корҳо кардагим, пешравӣ кардагӣ ҳастам. ин шармандагӣ аст, ин ахмақӣ ҳаст. берун аз ахмақӣ ягон чизи дигар нест. ман хел президента дар рушку туф кардагим, туф дар руш. ин хеле президенте ки мехеза дар бораи ятим гап мезана. дар ятим будан дар ҳамун давлат худаш, дар кишвар будани ятим ин худаш як шармандагӣ аст. мефаҳмед? ҳамун будани ятим
خودش واقعا یک شرمندگی است برای یک انسانی، یک دولتی که بگیم سالم عقل، سالم فکر باشه، بدن یتیم شرمندگی است. ما کو طبیعتی طبیعی تاجیکی داریم، خودمون طبیعت همون تاجیکی است. نخواد بابای ما، بعضی بابای ما در تاجیکستان 12 تا یتیم کلان کردگی هستند. بعضی ماماهامون 12 یتیم بگیم که شوشتگی، کلان کردگی، پوشوندگی، شو دادگی، زن دادگی است. میفهمی نمیره؟ این کاری میدان نیست. بعضی بابای ما، من میگم که من تاجیکستان دا باشم، من 100 تا یتیم میگیرم، 100 تا یتیم میگیرم و نگاه میکنم همشه تا هستم، بگیم پدریشون میکنم، شوشون میتم، زنشون میتم، میخونونمش. 100 تا یتیم هم میگیرم، یک تا و دو تا نیست، 100 تا. قین است؟ البته قین است. هنر در کار است، دوخ در کار است، دوخ. نه تری دوخی دزدی و شرمندگی، دوخی مردکی در کار است که یتیم بگیری نگاه کنی. چرا دپوتاتات امروز یتیم نمیگیرن؟ ما حکومت کنم کدام دپوتاتی ما است باید مینیموم 2 تا 3 تا یتیم بگیرن وانی کنن. اویلیکای زور میگیرن کو برای بچه‌هاشون جیپ و لکسوس و لانکروزر و مرسدس میخرن کو، قصرو ساختستن کو، نسازن او را یتیم نگاه کنن پول اویلیکاشون بودن. میفهمین؟ این ای کمبودی است در تاجیکستان و امام علی رحمان از کمبودی میخواه برای خودش بونوس کار کنه. بونوس میدونه نمیره، میخواه برای خودش یک بونوس کار کنه امام علی رحمان. ولی من هر یک گپی را از یک لحاظ ابرابات کرده، گفتیم ابرابات کرده، مسئله شد دیده استودم این سالانه شد، تمام گپش باور که دروغ، شیطانی و بگیم که مردم فریب کنی و برای خودش یک بونوس کار کردن است. نمی فن کردن ملت و بونوس کار کردن از یتیم. انسانی که از یتیم برای خود بونوس میخواه کار کنه، میفهمه نمیره. این دیگر حجتی دیگر طرفش نمیره، نیست حجت در دیگر طرف رفته. همین امام علی هست در تاجیکستان، یتیم خانه هست. امام علی هست که انسان ها فرزنداشون هم میبرن میپرتوین. این سیاست نادرست امام علی است. گرسنه بدن مردم، زور اومدن مردم از زندگی است که امروز با پرتافتن فرزند خود دست میزنن. امروز امام علی رحمان هم شرایط آفرید که مردم از گرسنگی بروند زنها در تای مردای بیگانه خو کنن، حامله دار شوند، پیلوس برای یتش خروندن رفته چه فروختگی است 2 تا میشوه، زورش میارچه میبره میپرتوه در یتیم خونه. اگر خیلی بگیم که او را آتشون مرد، اوچشون مرد، بعد دیگه بردن یتیم خونه موندن، اینو درست است. همه اینا زنده یتیمن، آتشون هم زنده است، اوچشون هم زنده است. بعضی از نبودن شرایط، بعضی دیگر رو از بگیم که عیش اشرت به دنیا آوردن برده پرتافتگی. همین دیگه که بیچاره یتیما کیا هستن؟ اینا کیا هستن؟ اگر بگوی که انسان هایی که آتش مرد و چشم مرد و یتیم شد بردن در اوجا پرتافتن، من میگم که شاید یک تا 2 تا در درونشون هم خیلی باشه. دیگر کدامش آتش مردگی و چشم مردگی باشه، او را یا عمش یا خالش یا تقایش یا بگیم که مامش او را گرفتگی است، او را برده پرتافتگی نیست. همه همون یتیمایی که امروز هست اونو زنده یتیمه. یعنی از بفراستی، از الکشی، از زنا و از وغیره کارها به دنیا آمدگی کودک است.
بسیارش که در پیش خونه ما یتیم خونه بود. ما میدونم که چی خیلی هستن اونجا حالتو. ما وضعیت اونجا را میدونم. ما میدونم که چی خیلی یتیمو را شما غمخوری میکنین، چی خیلی معلم ها دیرکترها میبرن خونهشون در کار میفرمونن او را. انا او برکه میکنن خونهشون. ما میبینیم او را چی خیلی عذاب میتن، زندگیشون چی خیلی است. ما همه او را دیده اومدگی تا اینجا. بعضی هاشا بگیم که دختریش هم میفروشن، بعضی هاشا خشروش جدا میکنن، نبیره و دامادات دیگر رو کیف میکنن دختریش گرفته. بگیم و خیلی امام علی رحمان هم از این چیزا استفاده میبره. برای مهماناتون میبرین دخترای 14 ساله و 13 ساله را. بگیم که آرا و تورا کده مهمانداری میکنین مهماناتون. پدر ملت برده در تای بونوس گرفتن دیگه آدمو میخوانین تا که پول بیاره به شما را. شاهداش هم هست. خیلی از مهمانو از عربستان آوردن، گودکای 12 ساله رو آوردن در پیشش در آوردن. بگیم که شپیدن تا سحر بعد برآمدن رفتن کیف صفا کردن. همه اینو است. غمخوری ملت، پدر ملت، تی ملت از زیر تجاوز قرار دادگی. تو دشمن ملت هستی، تو خوین ملت هستی، تو خوین سرزمین هستی امام علی رحمان، نه پدر ملت. یک مسئله همی چیزی ایرانه. در زندگیش همون شاه ایران یک بار سفر کردگی بوده است ترکیه. اون شنویده موندم در همه تیک توک. آورده است در یک خانه، وقتی جوگه خوش ده میآید در اونجا دختر زیبا موندگی است. میدرویه در کامناتش دختر و پاسبون فیرود میکنه دیگر رو را. میگه کی هستی؟ چی به کامناتای مده؟ چی میکنه جای خوب مده؟ شما پرویرکه نکردین؟ میگه که حضرت ما پرویرکه کردیم، اما این توفه از جانب رئیس این کشور است برای خودت که امشب تنها خوب نروی. و میگن یه ببرورینش، ما قبول نداریم این چیزا. و میبرورنش میروه. بعد با ایران اومدن پرسان میشوند اطراف بدگی همسفراش. میگن حضرت رئیس اما چه میگه خیلی دختری فسونک یوش بود، چی میگه قبولش نکردی؟ یا میگه ترسیدی؟ میگه نه ترسیدم. وقتی ما او را قبول کردم، وقتی که شاهی و ترکیه که ایران آمد، باید ما مجبورم که یعنی که او چی خیلی مرا مهمانداری کرد، باید ما هم خیلی مهمانداری کنم. یا دختر دیگه باید در رو بمانم. میگه ما رهبر کشور هستم، اینو فرزندای ما برین هستن. ما در توری نمیگیره ایرا ای کارا کردن که ما فرزندی خدمت در قچاق دیگر کس برم بخوابونم. که امروز امام علی رحمان داره همی کارا میکنه. نه تنها امام علی رحمان، حتی کنم بلوگرایی که آوردن نبیره امام علی رحمان، دخترای یاش آوردن قطعی بلوگرها. بگیم که در گسیسا خوابوندن تا سحر. که شاهداش هست. برای ما برامدن گفتن برای من که همین کارشید دخترها را آوردن. دخترها یاش گفتی همو گپا. یکی من گفتم خیلی ما در مسئله گپ نمیزنم. یکی امروز دیگر آمدی گپ شید گفتم موندم که آوردن بلوگرها را و دیگرها را آوردن. دخترها یاش تاجیکستان آوردن. خطی بلوگرها چند روز در گسیسا و دیخ کردن. میفهمین این چیزا رو؟ برای همین امام رحمان توف در روی اعتبار پرزیدنت، توف در روی اعتبار انسان،
بسواد، بیعقل، بی‌مفکوره، نه سیاست هم میدونی نه دیگه چیزه. بیرون از دزدی یگان چیز دیگر رو نمیدونی. تو یک دزدی خلاص، فقط میتونی دزدی کنی. جیا نمیوه نه که تاغو برای گندگیت نمیگه. تاغت که گپ زد значит راست میگه. توف داروی توری جیان، بیعقلی، بیسوادی. میلیون سویتات دادم که چیکار کردن در کن. تو بیعقلی هیچ وقت گوش نکردی مرا. اینا امروز آوردی ملت، اینا امروز آوردی سرزمین در کدام احوال و روزش میشه و جوابگوش هستی، میبروی جواب شمیتی در پیش مردم بازونو میزنی جواب میتی و این حد حرکت هایی که در مردم کردی، یعنی این شرایطی که به سر مردم آوردی. دوستای عزیزم، این بود مسئله که درباره یتیم ها امام علی رحمان خیلی تعریف کرد. از سالهای 90 مقایسه میکرده است امروز، از سال 90 و امروز. و در آخر امام علی رحمان در میره گفتنی هستم یه بار خطه سال 90 تا و امروز تا مقایسه که زندگی تا چه نمی زندگی یتیم ها تغییر یافت و چی زندگی داشتی سال 90 و امروز چی زندگی داریم. همین سال 90 زندگی تا یک بار مقایسه که این پدران تو چور کدیستن با خودت پویز ورش دیگه بار بار دایره 20 رفتیستن خونه دوست رو کم ترای که برای مدامی سروسی موقعی برای تورات کنیم. انا فهمیدین دوستای عزیزم. و امام علی رحمان البته که حتما او دپوتاتو تا گفتی کو صورتی پیشترت همون نگاه که و صورتی وزیرت همون امروز انمو گپا با یتیمو که تانا کردی که یتیمو ای سالی 90 دوزی زندگیشون خوب است، مشکلی ندارن و همین چیزا را یه بار دیگه ختم از همون در خود تجربه که سالی 90 خطه ببین و حاضرت ببین، زندگی تا ببین. سالی 90 تو سمالیات داشتی نداشتی، امروز تو سمالیات خریدگی یک جا گرفتی پول ملت دزدیدی خریدی هم خلاص. البته نبره دا یک جا گرفتی است ای کار فرا پول ملت با نام نلاگ با نام دیگر چیزو جمع کرده استین، کنوی تیمو را فروخته استین، سویتی ملت فروخته استین، در ملت نمیتین سویت شا. خب تمام زندگی ملت فروخته پول کده خودتون کیف صفا داره، این ملت در عذاب زندگی داره. این ملت سویت نداره، مجبور میشه گودکش یتیم خونه دا پرته. ملت نان یافته نمیتونه، کار نمیوه، میبره مجبور میشه میپرته یتیم خونه دا. خلاص همین بگیم که همون دستاوردهای خودت هست امام علی. تکشتو جیان نمیدونم که عمر خودت بگیم وفا میکنه، عمر خودت تو همون روزا میره و میرسه که در پیش ملت ببروی جواب بتی، یا اینکه ایتانی تو فرزند دیگر کسات جواب میته، اهل اولاد نبیره و دیگر کسات نه که حتما جواب میتن، یعنی به جواب این چیز نمیمونه در این دنیا. باقی سلامت سربلند خانوباد باشین. подписка поделید گفتیم در اختیاری است، یعنی اختیار شما است، ژلانتون باشه. و زیر نوار بگیم که یعنی همین مسئله در فکراتون هم میتونین بنویسین هموطنای عزیزم، یعنی اون چیزی که شما دارین فکراتون و میتونین بنویسین. و کدامی میدونه استاتستیکای یتیمای تاجیکستان ایو هم بنویسن، سالی 90 هم میدونن، کدامی میدونه یگون حجیت دلیل داره او هم بنویسن چاپ کنن که چند قدر ما سالی 90 داشتیم. ای پدرنالد ای چی موسیقی موندن است، هم محکم با موسیقیت میویا انا کارای نمیدونم. خلاص بگیم که باید ما این چیزها را بکویم بیاویم و ببروریم، فکت اسناد قطعی نشان بدیم که امام علی چی کار کرد، چی خیلی ساختی وطنه. دیگر باقی اختیار دارین دوستای عزیزم، اگر خواهیم پادپیشکا کنین، نخواهین قریب 23,000 شدیم، کمی دیگه مونده است، یا 20 نفر دیگه مونده است، یا 20 نفر پادپیشکا کنه 20-22 نفر 23,000 میشه. خلاص کانال شبنم سرایان است،
канали бигем Фарзона ва ёки на ҷонон нест дар иҷа аз дард гап зада мешавад, аз ғам гап зада мешавад, аз мушкилӣ гап зада мешавад. Кадоми тоқати шунавидани мушкилӣ, тоқати шунавидани ғам ва фикри ояндаша мекардагии инсонҳо бошанд, агар инҷа подписатсия мекунанд ва ояндаш барои ӯ агар фарқ надошта боша, бираванд дар ҷонона тамошо кунанд, шабнама тамошо кунанд. хай мешава ҳозираш дам дилхушӣ кунед, баъд ояндаш ҳам як чӣ мешидагист. хонатон обод боша ҳамватанон.